الزفلة وانا زفلة كنت انت بس ندربان دونيث ادينا جوست كان إسلاوين ذو سلاوين اكو تقشيشين اكو تمغارين اكو يرقزن اكو يقشيشن اكو le peuple kabyle يعني la Kabylie ناس toutes les régions algériennes الحذر ني من ست سكواكين وكي مقارن حميد براهم عبد الحميد كتيدينا دي تاني سكرو c'est très dangereux وكي يقارون فكسي des informations خدمتي دايا خدمتي دايا à la fin de compte ني بيجون ني خمس chantage غتفك ميدالي من غاشو contact نتيني تيلاوين بلي خمس chantage اكمش مع الحبس كم تماكيس تكم كذا اذنناك اذنناك يبا حميد غارسيو باش كيدفع كتلحق تكارينك تغريض يوث كزافوق نشوال ما كدينا تغريض كون زافوق نشوال يبا كي ربي الغوري عندك صغيمة غاف قرحت يعني ثكي اويت صغوري هكا اون دينيغ اكو اما القبايل اما وقاد يسيك حملنا وش نطابروس نا وقاد خمنا خمنا vengeance قيض انتقام يعني فانا خمنا vengeance قيض السنين voilà نخدمو السنينية في الفلانكا في الفلانكا وزاب تخلصت la fin parce que كي مثل الحرام يزمان كي يكشف في اي لحظة يخدم chantage اك ستيني ضو ديتين فلان يفاق الفلان يفاق لو كان كذا لك ديتين اش ديني فكي دير من ويجبد على اسمي كيف ديني c'est un escroc un escroc numéro un ثاني كتدي قارت وذمي وذني كدينا وشاهي هواي إبا كل واحد يتحمل المسؤولية تاعو كل واحد يتحمل المسؤولية تاعو parce que الشالة تلعبنا كثورة ديك les réseaux sociaux زاين الا يعني حوايج لانت graves إبا كل واحد يتحمل المسؤولية تاعو اتدينيغ يا الناس نعاودها وكي تولي ما كاين la photo كي قالت براهم عبد الحميد يعني كيغيل علي باس عباس واقع حوزن نسيت دار تاتيني زداغتولا ذي بقايت تكريس جدة سواقي تا portion تكريس petit studio هكا تسكر مازال تسكرو كي الغاشي تاع وكتمطوسيس إبا وندينا حذر تيمانون مليح مليح سدقس اما سيلاوين اما وين يطف سيكس عريان يخدم chantage في كتيدي اليمن نا غادي نيغ نكا دينيغ contact كي حسينه غوري الخبر contact كي حسينه تهضر دي حسينه ثنيك كذا ثنيك كذا حسينه ميم كمينة دوارا غور باك جا تسوكم نرجع ديك في الفيلم ديال شحال يكون هضر غير فيلم دغتني ضص اوب اقريني بيان حسينه امني محمون امني احمون إبا استخدم un point d'interrogation ما تنوام ما ذي ترزم نعم ماذا تنوام ذكواذا نعم ماذا تنوام je suis célibataire je suis libre indépendant libre indépendant انا حر ما الدنيا نتحمل كل مسؤولية واش تخرج من فمي نتحمل المسؤولية تاعو الى يوم الدين كاين مستعد ميمي الموس ميمي الموس راني واجد فهمتوا يا خوانا يا طحاحنا يا رخاص دوك تعرفوا قيمة الرجال شحال تسوى قيمة الرجال شحال تسوى bon حاجة الأولى عندي ثقة في la justice عندي ثقة في la justice واني وانا على بالي واش راني نهضر عندي ثقة في العدالة عندي ثقة في العدالة OK tout le monde en justice وعندي des preuves عندي des preuves les services de sécurité يديروا خدمتهم، وانا ما عليا الا بالبيان ب les preuves نفذ. après des preuves، la justice fait son travail. ودينا اذا مكاز ثيرقالالي partager la vidéo كي تلحق غير سيوا كي بدا تولي ما كا عاستي من وزدقس ام les jeunes ام ثلاوين ام يمغارن ام ثمغارين. الكازا كي c'est très dangereux، يخدم ال chantage. يمكن يجي des preuves اكو تيلاوين يدي سوالن وقاد يخدعك سوالني داك مين كوف غير ناني دو تبارطاجي راه ويقعد في الحرماس ويقعد في النفيس ويقعد في العرضيس ويقعد هو كي تبروفوتي l'occasion ياكي بقى دي واحد مطوسيش ميسنا الجياد دا سليمان وضري غرامي بانسيتل اغورنا غو اكزيستي. لا لا، نتحداك انا على الجيا غدا سليمان نات يحيى موسى عاشورا كي تعدنا في الويت افقت افقت وكيل مثل الحرام وكذا بطار تروني يخدم chantage. بالك يروح جهني بالبويره. انا عندها سي قاد يحيى موسى يناديهم بوالا فايت يحيى موسى يدها يوم بولدينا يعني تمورت الشهداء تمورت قرقازن ذاك دينا صحة اين يضنك الكتب تمورت الشهداء oui، تمورت قرقازن oui. لو كنت كتموت نرخص تكشم در القهوة قهوة وتكمل توصل ديسي القهوة زعما تخدم كيك حاولت عباسك تخدمها parce que كش طحانك دار كاز خمت كان القهوة سير لايف سير القهوة نتي يحيى موسى هذا مو كيسنا على سروال parce que سنينك توزان escroc، سنينك مثل الحرام، سنينك ذا بطار سنناك صفاتنيك mais ما ردش مع تمورت ان شاء الله اسمينك دياسن داك اسمينك دياسن اين كي تخدم دوك يبدا تلحق داك تخلصت بعد نصيحة سينا كي تشجع ال procureur la famille نس هكا تشجع ال procureur ني يتساعد la famille نس كي تشجع après حسينه اك تسليك ناك تجي عند الداس كذا مقاسر قراري.